سؤال بدنو سناب جاتك إيميل وبلغي سوي دي أول ليه ور ماهر ياري أو ماهر ياري أو بس كذو ماهر ياري دي لو أقول أركي جري ماهر ياري أو عقوق دم بيا سدوية حالة دي ما في عيني هاي بدان مركز أنت صار بينا إذا كذي جواب إن شاء الله وحير وحير ماهر أرتا آدي هذا أو مهسنتيهين حور الرياشيسة إدياشيسة أبتياشيسة إلين سوشيال ميديا وحكو جرونا وحبين ويموت تي قبر إيدي قطعي حبر يري قطعي كيننا أبتيو بيهاي أدير بيهاي أرتا آدي هذا أو مهسنتيهين سيدا مرور ما إيسو بيهيسي سناب جات كاليين السلام عليكم قلب ونكسن فيد ونكسن لما أنا سحبت ميل وربو أدونك جوكتين السونا قدام موحي سالة واني قول لكين محمس كدنك التوصنا قرا سعطان ويشن الكينة محمس أفشال haddii aad nagu cusub tahay fadlan oo ay tahay markuu wareeyo soo booqatay waxaan si xushmad leh ka wacsanayna subscribe noo saartid video ka like saar wax fikradaadana commentiga noogu reeb asaabtoro da commentina la si joogo like dhaacaysaga si aad iyo aad u mahadsantiin kuna soo dhowaada channelkeena urayni salaame soomaali maxamed salaam aleekum dhamaantii jumaa mubaarak idin leeyahay jumaa jameel ayaanta oo iska ma mashquulay snap ma soo galo youtube ma soo galo tiktok ma soo galo howlo badan ay iska bilaawday صحفة سيحبوه دم هذي وعلى عرارة يا روب روب واجرو جيجي يا هذا ده حسن ويلي كافيه قاقه هرموس وقادت وده كوب كان اسكا سوغت وان تيمكا يا اركا ايانتا اسكا مشغول سنا يوتيوب كين واكا مقنا شالي حتى فيديو امر سو قليني يهو ما اخان او قدال با اذن كل شيء دونا او رونالدو او يوتيوب فرطي اي واحان كهد لاي نيو قالنا وحود واب هاليسي سو مالي دان هدك دي بيقوكتين فيديو جي. waa balayga ganaaxayba waa balayga dajiib yab waana ka daacwooda waxa leey ku biraayda ku xiran war odayga wixii lama ba taaban kare xan ogi horta dad banaanka marka horeba maxaa banaanka nigeey soomaalidiina video soo qaadanayne reaction ka bixinayne ka hadlayne marka ciladaas xogaa iska jirto youtube ayanta u jeedid hoos buu aaday insha allah waxa idinka cabsanaya dhamaantii meel walba aad ku jirtiin inaad like tasartan cilada waa ka baxaysaa insha allah maanta waxa rawa markiina wax yar ka dhaw muuqaalkan سؤال بدنو سناب جاتك إيميل وبلغي سوي دي أول ليه ور ماهر ياري أو ماهر ياري أو بس كذو ماهر ياري دي لو أقول أركي جري ماهر ياري أو عقوق دم بيا سدوية حالة دي ما في عيني هاي تد بدن مركز أنت صار بينا إذا كذي جواب إن شاء الله وحير وحير ماهر أرتا آدي هذا أو مهسنتيهين حور الرياشيسة إدياشيسة أبتياشيسة إلين سوشيال ميديا وحكو جرونا وحبين ويموت تي قبر إيدي قطعي حور ياري قطعي كيننا أبتيو بيهاي adeer u yahay horta aad iyo aad u maasantihiin sida mar walba ii soo weydiisiin snap jat ka dhihin tiktok ka dhihin meel walba ay ku soo qortiin marka maahir yare xagee ayuu jira intaas araba marka muuqaalkiina kusii fogaada marabo waa ka baxaya waa ka cararaya hala shaqa tago ayay tagay hala shaqa tago no more social media inyo mar dhow waxaan rabaa haddii adiga u badato lix bil shan bil insha allahu saan rabo hadda ii toosto lix bil shan bil inaan ka baxaan rabaa social media dambe laguma arkaa youtube laygu arkayn tiktok laygu arkayn snap jatkan waa iska macquulo marmar maadaama meel aadayo ama haddii asxaabtaan la joogo ama haddii aan ya maahir yar la joogo ama familka la joogo inaan marmar ama meeshaad aada soo geliyo laakiin waa la shaqa tagayaa social media hanyahow aniga ahaanub ilaaha amarkiis iga soo boodeyd ma aqaan insha allah marba idinka video idinkaga soo samayn doonaa marka su-aashiina daa u gudbo maahir yare xagu ku dambeeya maahir yare siduu yahay maahir yare ayaa igu weydiisay horta waa saxo maahir waa markii ugu horreysa umaleynaa sanad iyo saddex bil uu jiro aan kala maqannahay ani isaga sanad iyo afar bil ayuu bisha shanaad ya bisha sagaalaad la galaya sanad iyo afar bil waay markaan waa markii ugu horreysay maahir uu intaas iga maqan yahay maahir yare hooyadiisu la joogaa maniira hayso maniiruu la joogaa way caafimaad qabaan way lada yihiin wax dhiba ma jiro waa faraxsan yahay asagaaba habi ah hooyadiis la joogo maanta canugana inyahow hooyada wax u dhaama male mogti hooyada caruurta horta hooyado hooyooyinkooda wax u dhaama male aabo asaga booskiisa inuu ka soo baxo canugii caafimaadkiisa dawadiisa cuntadiisa jeefkiisa noloshiisa waxbarashadiisa aabanimada iyo booskeeda ayadana waxaa waaye waa muhiimo wax laga maarmo ma aha laakiin boqolkiiba boqol muhiimadda koowaad hooyada iskale marka maahir alxamdulillah hooyadiisu la jooga wax dhiba ma qabo wuu lada yahay they are happy yes waa iska faraxsan yahay maasha allah marka intaas waa hewa kaa jawaabtiinno maahir waxaa kuu jiraa adima kula jooga ani ilama joogo hooyadiisu la jooga maniira ayaa hays maniir muraad ayuu la joogaa heis just bashaalingi heis happy marka sidaas la socda su-aashiin jawaabtees
سؤاشين جوابتي هذا واتا صح هو يسول شو جمعين شلين أبي يسي هو يسول شو جي مرة هو يسول شو جي مرة أبي يسول شو جي مرة هو نلوا ذا شو جي مرة ماير الحمد لله هو يسول شو جا وحكى حليس مش he is happy he is بشالين جي مرة وحواء سؤاشين سوري جوابتي انت عسيك وقت هاي متى كله لما يوصل سومالي وحبا يدين شيء جاي فيديو يدا أجنبي جا وحيد دونان هذا هذا كهدي سين أما جنبي وحكي بعيني سين وايدين بريا صورك سوقات رونالدو أشلي فيديو يرى سوق لي أسيج عروتيس أو جولدن بلاي بطن كو يوتيوب كأول مرة تبوه هلا هل ساعة وكويل عندها هاي فيديو جدا ولا لك هاي ورقات دايرة بلي صدر أول اللي هاي وكاس ما فيديو جالس على وجوه هستا يعني قولوا وكد دعوه إما كد دعوه إما كد دعوه وحنا نيجي تصير عن كقاطين تكل أنا إسكاله لكن أجنبي وحاضر فيديو جدا ولا تور هذا قالوا هكذا يوتيوب كواركي ميست فيديو جدا ولا يقتور أجنبي بلاي هكذا شو أجنبي وحاضر سوق هذا ما ضد بدنان أركي سوق هذا رايو جنر كان لده هايو محوهرت وقاينش عمرين إنو يحيا يندو الجزيرة انك سوق هاتور إلا بو مقال لابو دي بوالا يقع عنو ليه هو دالاق السعر مركا مفي عنان يو جانب تاو عدو طويل كسو ماليقا كوبرات اسكو مو بخبتان هر سو مالي أول هوري واي قورها يوتيوب بو عصباي كوبرا غار اسكو خبناي والي تدعويناي لكن هذا ويل اجنب اسكيل عليني وقف سو مالا دوكو دعوي حتى ايميل كيسا ما يشكو سو قرمان تو قرتي اديه كرتا موت ورياه نيو مرحة تي في يوغاس وحيران كي استعمال ماشي وكبري سينا ايقا قد لكن هذا رونالدا مسيج كبر رونالدا حتى اكو مقر ايميل كوسو لا ايميل كوسو لا اي رونالدا حتى اكو مقر بو اكلا يسا اخر بل باكا ساي قال وحو قر بلادي ببورتوقي صح اخر جيني صح اخر ماشي ني هو هوغا وا يا بريسكا كدحسناي نو داما دي كرت مركه اسكي الاليه يوتيوب فيديو شرا اساسا لو بي هو دا الله شقته هو اي تي هلا شقته هو نو مور سوشيال ميديا ني عمر دو بحان وا دي ادي او بدتو لح بالشمبل ان شاء الله سان ربو هدا اي توستو لح بالشمبل انا كبحان ربو سوشيال ميديا دم بل ليغو ما اركا يوتيوب ليغو اركين تيك توك ليغو اركين سناب شات كان وا اسكا معقوله مرمر مدام ايميل اديو اما دي اصحابته اللي جوجو اما دي ان يا ما هريار اللي جوه أم فهم الكل اللي جوه إن أما مرة ماشي الأهل سوق ليه لكن وعلى شخص تجيا سوشيال ميديا هني هو فأني أهانه بإله أمريكا إيه سوق بودي ما أخان إن شاء الله مرة إنك فيديو إنك قصة سمين دهنا مرسو إيش هنا دعوة قطبه ما هريار حقو قطب بيا ما هريار سدوي هاي ما هريار جاي يبوي ديس هرت واسحه ماهر وأمريكا هو الرئيس أمرنا سنة يسد حبيرو جرآن كلام ما خدنا هاي أني أسرع سنة يأفر بال أيوة بيش شرنا يا بيش سعرا لقرايات سنة دي أفر بيل واي مركان وعمرك وجو ريسي ماهر هو أنت سجل مقاية هاي ماهر يا ره هو يسول لجوجا منير هيسو منير ولا جوجا وعف ما تقبان والذي يه واحد لبا مجره وفرح سين هاي أصلا بحب يا هو يسول لجوجا ما تعلو كنا نيو هو يدا واحد دام مالي بوكس هو يدا عرور تورت هو يدا هو يو ينكو واحد دام مالي أبو أصلا بوس كيسينو كسبه عنو جعف مات كيسة دو ديسة عنت ديسة جيف ديسة نرش ديسة وعبرش ديسة عبر نمضي يباس كيس أيضا وحاوة ومهمو وحلقة مع المماها لكن بقول كي بقول مهمة دكوبات هو إذا اسكال مارك ماهر الحمد لله هو يسوي جوغا وحدي بمقابو ولدي هاي they are happy yes واسكال فرح سي هاي ما شاء الله أركا انت سواه هي وكا جوابتي انو ماهر حقو جرا هذي مكول جوغا انا إلا مجوغو هو يسول لجوجا منير أيه هيس منير مراد أيه لجوجا he's just a bashalingi he's happy